احنا الاشقاء المغاربه، الشعب الجزائري يكن موده خالصه الشعب، وليست ديماغوجيه ولا السفر الى المغرب والشغف بزياره المغرب والتصرفات تاع الاشقاء المغاربه مع الجزائريين لما يكونوا ضيوف عندهم. نفس الشيء بالنسبه للانسان المحلل النزيه، لما انتصرت الجزائر في كأس افريقيا كان نفس التصرف للشعب المغربي، نفس التصرف كما الشعب الجزائري بالاعلام الجزائريه 1 2 3، حتى في الاحياء الشعبيه، حتى في الرباط، في الدار البيضاء، في وجده، في الناظور، في كل الاماكن. هذا يعطيك باللي الشعوب قريبه لبعضها. الحدود، احنا الحدود تغلقت كرد فعل، ما خلقناهاش، وكانت مرة ثانية اللي تستغلق، والحدود هذه تغلقت المرة الثانية كانت مؤلمة جدا أكثر من المرة الأولى. كان فيه لقاء ثلاثي بين المرحومين في ثلاثة، الرئيس شادلي والملك جلالة الملك رحمه الله طيب ثرى حسن الثاني والملك فهد رحمه الله طيب. تلاقاو قبل ما نفتح هذه الحدود مرة ثانية. قال شادلي بالحرف الواحد، قال: أنا أخاف أن هذه الحدود تغلق مرة ثانية وتكون مؤلمة جدا بالنسبة للعلاقات. توعدوا على أساس أن ملف الصحراء الغربية يبقى بين أيدي الأمم المتحدة والاتحاد الإفريقي، منظمة الوحدة الإفريقية آنذاك، والأخوة ترجع والتبادل التجاري يرجع إلى آخره. نهاية احنا الظرف كان سيء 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 جدا أن تتهم الجزائر بالإرهاب في وقت اللي دولة أوروبية جعلت كل الجزائريين إرهابيين وغلقت علينا الأجواء، ولا طائرة أوروبية تجي الجزائر. الجزائريين لما يوصلوا لأوروبا ينظر لهم بالمجهر كأنهم فيهم سمة من سمات الإرهابيين إلى آخره. تجي دولة شقيقة تتهمك بالإرهاب وتغلق وتدير لك تأشيرة. هذا هو، هذه من الأسباب اللي تكلموا عليها مطولا يوم من الأيام، ولكن احنا ما عندناش ضغينة، احنا عندنا دائما رد فعل. رد فعل صح يكون في بعض الأحيان غير متوازن مع الفعل بحد ذاته، ولكن أنا أعتقد أن امتداد تونس هي الجزائر، امتداد الجزائر هي المغرب، امتداد الجزائر والمغرب هي موريتانيا، امتداد تونس والجزائر ومصر هي ليبيا. احنا نأمن بهذه المواقف. صعب يعني باش نتكلموا لغة واحدة لما تكون خلفيات أخرى. احنا ما عندنا خلفية، احنا واضحين. الجزائر تقرأ بكل سهولة كما تقري في كتاب تاع. ان شاء الله احنا الامور تتسوى مع المغرب، ما نكلمهم حتى عداوه. المشاكل العالقه لا تسوى بالمناورات ومؤامرات ومحاوله عزل الاخر والتواطؤ مع خصم الاخر. L'ami de mon ami c'est mon ami، l'ennemi de mon ennemi c'est mon ami. هذه ما تمشيش. الشعبين عندهم روابط اقوى بكثير من هذا الشيء. نتمنى ان شاء الله كل الامور تعاود ترجع لنصابها. الامل يبقى قائم، ولكن الامل لازم يتاكد بمؤشرات. احنا الاشقاء المغاربه، الشعب الجزائري يكن موده خالصه الشعب، وليست ديماغوجيه ولا السفر الى المغرب والشغف بزياره المغرب والتصرفات تاع الاشقاء المغاربه مع الجزائريين لما يكونوا ضيوف عندهم. نفس الشيء بالنسبه للانسان المحلل النزيه، لما انتصرت الجزائر في كأس افريقيا كان نفس التصرف للشعب المغربي، نفس التصرف كما الشعب الجزائري بالاعلام الجزائريه 1 2 3. حتى في الاحياء الشعبيه، حتى في الرباط، في الدار البيضاء، في وجده، في الناظور، في كل الاماكن. هذا يعطيك باللي الشعوب قريبه لبعضها. الحدود، احنا الحدود تغلقت كرد فعل، ما خلقناهاش، وكانت مرة ثانية اللي تستغلق. والحدود هذه تغلقت المرة الثانية كانت مؤلمة جدا أكثر من المرة الأولى. لكن إذا كنت مسلم، لا تنسى اللايك لنعرف عدد المسلمين في هذا المقطع، ولا تنسى الاشتراك في القناة ومشاركة الفيديو حتى يستفيد الجميع. إذا كنت مسلما، ادعمنا بالإعجاب لمعرفة عدد المسلمين في هذا الفيديو. إذا كنت مسلما، ادعمنا بالإعجاب لمعرفة عدد المسلمين في هذا الفيديو. إذا كنت مسلما، ادعمنا بالإعجاب لمعرفة عدد المسلمين في هذا الفيديو.